السلام عليكم. So in this video, present lecture 6 of STAT dealing with the measures of dispersion. شفنا في lecture 5 central tendency اللي هم المين والميديان والميد رانج والموت. هذا central tendency. اليوم measures of dispersions. Usually أكثر indicators مستخدمين هما المين والvariance اللي راح نشوفوها اليوم. Usually الناس تعطي المين والvariance. ليش المين وحدها ما تكفي؟ Imagine that in a test, for example, all students get 10. كل الطلاب 3, 6, 7, 8 كلهم جابوا 10. شو راح تكون المين؟ المين راح يكون 10. مجموعهم على العدد راح يكون 10. الحين ممكن في تست ثاني 4 طلاب راح يجيبوا 20 و4 طلاب يجيبوا 0. هنا كم المين؟ نجمع sum of xi مجموعهم 80 على عدد الطلاب 8. إذن المين هي 10. So these two distribution have the same mean لكن مختلفين. هنا كل الطلاب جابوا الافرج. هنا نص الطلاب جابوا فول مارك ونصف الطلاب جابوا أصفار. إذن الفارينس راح تقولنا هل الديستريبيوشن داتا قريبة من المين ولا متفرقة ديسبيرسد مشتتة. أوكي إذن هو مقياس التشتت. So these two distribution will have the same mean but will have different variance. Okay. إذا هنا الـ variance راح يكون كبير وهنا الـ variance راح يكون zero. Okay. So to measure the spread of data تشتت we use what we say measures of variation or measures of dispersion. مقياس التشتت. أنا 3 types. Range very easy. Variance with standard deviation. هذا مربوطين ببعض. وأنا coefficient of variation. So 3 types mainly of measures of variation to measure how the data set are dispersed or spread around the mean. هل كل الداتا قريبة من المين ولا مشتتة؟ فيه قيم كبيرة جدا وقيم صغيرة جدا. هذا نعرفه بالـ measures of variation or measures of dispersion. Okay. Okay, نبدأ بالأسهل. The first indicator هو range. Range شفتوه في الماث لكن the definition here is slightly different. What is the range in statistics as a measure of variation? Very easy. هو الفرق بين highest value أعلى قيمة minus the lowest value. Well, the range. Very easy. Be careful ما تخلطوا مع mid range. اللي شفناه in last video MR اللي هو to measure central tendency. هذا الميد رانج to measure an average والرانج هو to measure variation. اوكي عندكم قوانين كثيرة اليوم قوانين مش سهلة راح تشوفوها في الفاريشن الله يعينكم لكن this indicators are easy. حاولوا ما تخطوا فيهم. الميد رانج قلنا يشبه شوية هو الـ highest value زائد الـ lowest value على 2.
هذا الميدرانج هنا فرق highest value minus lowest value. هنشوف مثال very easy. So data below give the average monthly temperatures recorded in the city in last 10 months. من 10 أشهر الفارطة. شوف range highest value minus lowest value. وين ال highest value 38. وين ال lowest value minus 6. إذن شو راح يكون الرانج 38 ناقص 6 يساوي 44. This is the range of this data and it measures the variation. إذا عندكم classes الرانش نفس الديفينيشن شوف أعلى lowest value و highest value وتحسب الفرق very very easy. إذن lowest value 45 highest value 74 so the range here is 29. هذا for grouped distribution. هذا لما يكون عندك grouped classes or intervals. Okay, والآخر إذا ungrouped. Okay, so the weights spread over an interval of length 29 kilograms. المهم الحين. المهم هو الفارينس والستاندرد ديفيشن. Standard deviation very easy, sigma. Standard deviation هذه نرمز لها sigma والvariance نرمز لها sigma square. إذن إذا حسبت الvariance فقط تأخذ the square root تعطيك the standard deviation. So standard deviation هي square root of the variance. إذن مش راح أحكي كثير على standard deviation. تحسب الvariance وبعدين تأخذ الجذر التربيعي تلقى standard deviation. لكن الvariance نشوف شوفوا القوانين هذه مرعبة. شوفوا طريقة كيف تحفظوها وخصوصا انه ما تتلخبطوا هنا for the population اذا نرمز لها بسيجما والميو هي المين of the population هي المتوسط وقلنا for sample نستخدم x bar اذا for the variance and standard deviation نستخدم رمز s اذا الرموز مختلفة حسب population نستخدم ميو وسيجما سامبل نستخدم اكس بار واس او اس سكوير. اوكي شوفوا ملاحظه هنا نقسم على ان على السايز اوف ذا بوبوليشن هنا نقسم على ان ماينس 1 اللي هي سايز اوف ذا سامبل. Okay, so be careful. وعندنا في الجروب الداتا also another formula. راح نشوف بالتطبيق ولا تحاول تكتبها بعشرة عشرين مرة حتى تتذكرها. So these are formula to compute the variance both for raw data or for grouped data, population or sample. هذه هي القوانين معظم الآلات الحاسبة تحسب لك الفارينس وفي فيديوهات كثيرة على اليوتيوب كيف تستخدم الحاسبة حتى تحسب الفارينس. أوكي إذا نبدأ بالpopulation قلنا نرمز لها بسيجما سكوير وميو هي الpopulation مين إذا XI هم الداتا individual value اذا لازم مش نحسب الفارينس لازم نحسب المين اول وبعد نحسب the difference between the data and the mean نربحها نجمع هذم كلهم ونقسمهم على n the size of the population. هذا تشوفوا بسيطه لازمها حسابات لكن الفكره بسيطه. بدنا ناخذ example
هذا number of hours slept per day by 10 people. في اللي نام 7 ساعات، نام 8 ساعات، نام ساعتين. What is the population variance and standard deviation؟ إذا قلنا أول خطوة لازم نحسب المين. نحسب المين، نجمعهم كلهم ونقسم على الآن. Then find the population mean sum of x over n. نجمع هذم كلهم ونقسم على size of the population اللي هي 10. تعطيني in average people sleep 5.8 hours per night. Hours per night. إذا بعد ما حسبنا the mean of the population، نرسم this table حتى تسهل علينا الأمور. نحط فيها كل الداتا، الX اللي هي عدد ساعات النوم. منين جبناها؟ جبناها من السؤال. These are the data. X1, X2, X3, X4 and so on. نكتبها 7, 6, 8, 4, 8. نرجع هذه الداتا. هذا المين اللي حسبناه 5.8. شنعمل X minus mu for every data. Said minus 5.8 تعطيني 1.2. 6 minus 5.8 تعطيني 0.2. نعمل 8 minus 5.8 تعطيني القيمة هذه. هذه أسويهم for all the data. هذه x minus mu. وبعدين أربع 1.2 تربيع 0.2 تربيع 2.2 تربيع. إذن هذا اللي نقصد به x minus mu square. إذن نحسب mu average المين for each data. أسوي x minus mu وبعدين أحسب السكوير. أحسبهم كله for all data اللي هم 10. بعدين شو أسوي؟ أسوي المجموع السام. أجمع هذا مع هذا مع هذا مع هذا يعطيني the sum of x minus mu square. خلاص الحين جاهز أحسب الفارينس اللي هي السام هذا اللي حسبتها، المجموع هذا على n هو the size of the population. تعطيني الفارينس. والستاندرد ديفيشن أخذ جذر 2.76 تعطيني standard deviation. So this is for a population. نحسب المين، نعمل x minus mu for every data، نربحها وبعدين أجمعهم كلهم وأقسم على n. هذه the variance of the population. الحين إذا عندي sample عينة راح استخدم different samples، رموز ثانية حتى القارئ وحتى أنا أعرف اللي أحسب فيه related to a sample ولا related to a population. إذا لل population قلنا نستخدم mu for the mean ونستخدم sigma square for the variance. بالنسبة لل sample راح نستخدم x bar قلنا for the mean وراح نستخدم s square for the variance. كيف نحسبها؟ ممكن نحسبها بنفس طريقة المثال السابق. x minus x bar square أخذ السام لكن أقسم على n minus 1، ما أقسم على n. This is the detail. أو في another formula ظاهر هم بيستعملوا this formula في المثال القادم. n size of the sample sum of x square minus sum of x all square over n times n minus 1. ليش نستخدم هذا؟ لأنه في الجروبت راح نستخدم فورمولا تشبه لهذه. اوكي، في الجروبت ديستريبيوشن
ما نقدر نستخدم القانون هذا. اوكي سو تعمل sum of x square تضربها في n وتعمل sum of x all squared n minus 1 وهنا فيه في خطأ أكيد لا ما في خطأ لكن هنا الفرق ملاحظة أنه using هذه no need for the mean إذن بالقانون هذا ما يحتاج أنه نحسب المين نجمع the sum of all data squared minus the sum of the data all squared راح نشوفها على مثال هنا نشوف مثال إذن عنا sample randomly chosen 5 students get the following grades 8, 9, 10, 12, 15 find the sample variance S square and the standard deviation S نطبق القانون هذا هو القانون إذا نحتاج X تربيع بعدين نجمعهم ونحتاج sum of X all squared أوكي إذا نبدأ بهذا إذا هذا هم الإكسات هذا هم الداتا نجمع 8 و 9 و 10 و 12 و 15 so sum of X راح تكون 17 27 39 49 54 واحسب x سكوير 64 81 100 144 15 تربيع 175 اعتقد المهم حين نشوفها اذا نربع 225 15 تربيع وبعدين اعمل sum of x 54 sum of x سكوير الخطوة سهلة لكن حاولوا انكم تحفظوا القانون اذا شو باقي هذه تضربها في n n اللي هو 5 5 في 614 هذه تقولنا n times sum of x سكوير minus minus the sum of x all square يعني هذه ال 54 تربحها تقسيم n في n ناقص واحد يعني تقسيم 5 في 4 وتحسبها بالحاسب هذا how to find the variance of a sample إذا تذكروا x و x square تجمع هذا تجمع هذا هذا تضربه في n هذا تربعه وبعدين تقسم على n times n minus 1 مش صعبة كثير هي لما تشوفها الفورمولا مرعبة لكن تطبيقها مش صعب هذه الفارينس هو الستاندرد ديفيشن الستاندرد ديفيشن هذه فور فري almost as هي square root of 7.7 okay so this is for a sample إذا عندنا جروب الداتا إذا عندنا جروب الداتا تشبه شوية لكن في جروب الداتا عندنا الفريكونسي إذا بعد ما نربع الداتا إكس إم اللي هو نقطة المنتصف الميد بوينت نربعه أضربه في إف وبعدين أجمع وهنا أضرب في إف وأجمع وبعدين أربع اوكي اذا هنا انا هنستخدم الفريكونسي عدد مرات التكرار وراح نستخدم الميد بوينت اوف اتش كلاس اوكي خلينا نشوف مثال اوكي ذيس از ا جروب ديستريبيوشن جروب باي كلاسز باي انترفلز ذيس از ذا فريكونسيز اذا شو أسوي؟ لازم أحسب هذا XM الميد بوينت لازم أشوف what is the ميد بوينت هنا هنا الميد بوينت هو 9.5 هنا الميد بوينت 29.5 وأجمع وأسوي لازم كولن اللي فيها إذا عندي كولن فيها XM لازم كولن F times XM
وكولن فيها اكس ام سكوير وكولن فيها اف تايمز اكس ام سكوير. اذا نسوي فور كولنز. اوكي فور كولنز اوف كورس بخلاف هذا. اذا this is the class limit, this is the frequency, هو سوى ثلاثة، ممكن نسوي أربعة، ممكن نضيف واحدة إكس إم سكوير حتى ما تلخبط، مش مشكلة، هذه مش مهمة، المهمين هما هذه وهذه، لأنه هذه راح آخذ الصامة متاعها وهذه راح آخذ الصامة. إذا الميد بوينت هذه 9.5 صفر زائد 19 على 2، الميد بوينت 20 زائد 39 على 2، هذا إيزي فور إتش كلاس. أضربها في F 10 في 9.5 F في XM 95 20 في 29.5 590 and so on. نسويها لكل كلاس بعدين F في XM تربيع. إذا أربع هذا وأضربه في 10 10 في 9.5 تربيع تعطيني نفس الشيء 20 في 29.5 تربيع. بعدين شو أسوي؟ أخذ المجموع هنا sum of fxm sum of fxm square. وهذا شو أسوي له؟ هذا ما ننسى لي راح نربعه في القانون. أوكي وأن هو 40 the size of the sample وطبق القانون متاعي. And then these are the two sums اللي موجودين في القانون. وين القانون؟ هذا حسبناه حسبنا هذا لازم نربعه نضرب في N 40 في هذا 50,000 هما هذه 50,000 sum of fxm square نضربها في N 40 حجم sample minus السم هذه اللي حسبناها squared على N في N minus 1 تعطيني الفارينس. إذا عندي standard variance deviation. Almost done. آخر واحد coefficient of variation. Coefficient of variation هذا إذا تحب تقارن different samples اللي عندهم وحدات مختلفة من طول ووزن تقارنهم تستخدم coefficient of variation اللي هو هذا قانون coefficient of variation مربوط بالستاندرد ديفيشن وبالمين. والستاندرد ديفيشن على مين في 100% to take it as a percentage. ليش sample و population لاستخدام الرموز to use the associated symbols. إذا coefficient of variation S over X bar times 100% وهنا sigma over mu times 100% standard deviation على مين. Okay so مثال a researcher wants to compare students weight and height. إذا الويت بالكيلوغرام والهايت بالمتر ولا بسنتيمتر. Okay so these are different data with different units. So كيف نقارنهم؟ نقارنهم في ال coefficient of variation. أعطانا average weight وأعطانا standard deviation of the weight. إذن ممكن أحسب the coefficient of variation for the height. وين هو height؟ The height هنا. إذن أعطانا average أعطانا mean وأعطانا standard deviation. Okay, so here standard deviation على مين في 100%. هنا ما حبيتش أحط S ولا سيجما لأنه الحقيقة مش واضحة اللي هي population ولا sample وهذا ما يخالف مش مهم. This is a detail.
إذن الكويفيشنت of variation of the height is 1.55%. What is the coefficient of variation for the weight? بالنسبة للوزن عنا for the weight the mean is 100, the average weight يعني the mean متوسط, والstandard deviation 4. إذن 4 over 100% إذن 4%. إذن ممكن نقارنهم هنا. إذن coefficient of variation of the weight أكبر من height, so the weight is more variable. أوكي؟ هذا متغير أكثر. تقريبا الطلاب في الطول متقاربين, لكن في الوزن فيه اختلاف أكثر من اختلاف الطول. This is the coefficient of variation, and these are the different measures of variation. هنا نشوف الأمثلة اللي عاطينها في المحاضرة. If a set of data has a mean of 25, عطانا المين. Median of 15, coefficient of variation 50%, والمطلوب الvariance. شو العلاقة بينهم هذا؟ العلاقة أن coefficient of variation قلنا هذا القانون لسه شفناه, هو standard deviation على المين. إذن هذا اللي يربط standard deviation على مين, يعني هو الـ S over X bar. إذا نعرف الـ S نعرف الـ variance S square. إذا هنا نعوض coefficient of variation قال لي 50 في 100% بالطبع as a percentage. إذا قال لي coefficient of variation هو 50%, الـ S هذا غير معروف, المين أعطاني 25, والمعلومة هذه ما أحتاجها, no need, هذه extra. في 100%, إذا تحسب الـ S هو 25 في 50% على 100%, يعطيني 12.5. إذا الـ variance هي S square, هي 12.5 square, يعني 165, 56.25. لأن هذه علاقة بين المين standard variation و coefficient of variation. سؤال ثاني, compute the variance. إذا هنا أعطاك هذا ما تحتاج, هنا مطلوب منك فقط تحفظ القانون. إذا كيف نحسب ال variance هنا, S square قلنا هي أن sum of f x m square minus sum of f x m all squared times n في n minus 1. Okay, إذن n أعطانا 28 في 3757 ناقص 313 تربيع على 28 في 27, وحسبها بالحاسبة تعطيني 9.56. إذا هنا في التست أكيد راح إنه ما في وقت إنك ترسم الجدول وتعبيه كله, يعطيك معلومات وتكمل المعلومات الناقصة. هنا لازم تعرف القانون وتطبق على طول, n times هذه minus هذه تربيع على n n minus. Q4, مش راح أسوي Q3. Q4, find the sample standard deviation. هنا نفس الشيء, لكن هنا standard deviation S. إذن راح نحسب الـ S square الأول اللي هي N sum of X square minus sum of X all square over N N minus 1, يعني 8 في 17878
ناقص 332 تربيع على 8 في 7. إذن الاس كيف أحسبها؟ الاس راح أخذ the square root of this quantity والمفروض تعطيني 24.5.